یہ ساری لات کی کنڈیشن ہے بتا کو نظر آئی ویسی تے والی بھائی جان جڑا بھائی لنگڑا ہے پیا کو سرکار رہندا ہے بلانی مری نہیں آنی ایک ہی ڈوئی آیا کھڑوتا ہے یہ میرا بھرا ہے پیا مردار دیکھیں مجھے واٹر دیکھ دینا السلام علیکم کیا حال چال ہے صحیح طبیعت سے ٹھیک ہے امید کریں تو سارے ٹھیک ٹھاک ہو سو اچھا یار باقی آج جاس پتہ کہ بھائی جان اساں ایسے دیہات دے ٹھیک ہے نا بڑے دیاں بعد جی تے بھلے صاحب آج نا چاس چماونے ویورز کوئی آوے مزہ جی میں چھپاک دن ٹھا کر کے پچھو باں کر کے تے کانوا دیہات دا ویو شیٹ دوجا ملک سہیل صاحب تے دیہات دی کیسی چاس ہے بھئی یار اینی وائب جان دی بڑی زبردست کر کے چیک کرا ککر دکھا عوام کو میں آتا ہوں بڑا خوبصورت یہ منظر ہے پیا بڑی چاسا والا لیا پون جتھے اگا ویندے پے میں آتا ہوں ہریالی ہریالی تے میں گھریالی تے ویورز بڑی چاسا والا لیا ائی تے ولاگ وچ اگر تم نویں ہوئے سارے چینل کو کر لو سبسکرائب تے بیل آئیکن دی گھنٹی تے چاڑ کے ٹھڈے مارو تے باقی آؤ آپ چلدے ہیں ہن اگاں تے وال وان کے لیسوں گپ شپ تواڈے نال وی تے سارے تو آپ کو دکھانے ہیں کہ اسے تے کیڑے آئے ودے ہیں نال میرے بھائی پوس ذرا چین کا تے میں چس کلاس 86 چس آؤ چلو اے پیا ویور ساڈا ابا سارے رلے آ گئی ہے تے حالی ہے میرا بھیا بھرا آندا پیا تو کو وہی دکھا دوں جڑا کیمرے دے پیچھے پیا تو کوئی دکھا دوں میرا بھرا شوٹ کریندا پیا تو یقین منو آج تے ولاگ بڑا چاس تھی بنا لے اے گل میں تو وال والا ساگے میں تو کوئی گل کہہ نہیں آتا ابھی باہر جائیں گے نا پھر اب باہر جائیں گے چیک کر میرے ابے دی اردو چیک کر دو ابھی ہم باہر جائیں ایسی بات ہے باہر نہیں جانا ایتھے رکھ یہی رہیں گے اچھا ویسوں یہ چیک کرو یہ سارا ماحول ہی ہے چاچے کلچی والے آئے کھڑو تو انہیں میں منتاں کرنے کھڑو اپنے بابا بند کر کے بہت شور آندا پیا تے باقی چلدے ہیں اگاں کھڈے او سوری ہریالی ہے اوتھے وان کے وال تانوں ماحول دکھانے ہیں ٹھیک ہے نا میں اپنے بھرا کو سان اچھا بھائی جان اسا سدا اپنے بھرا نوں پلے سان ساڑ کے جا دینا آ کے لنگر پانی کھا لو تے باقی ناشتہ تیار ہو گیا ہے آؤ ناشتہ کرنے تے وال چلدے ہیں بھائی جان اگاں ٹھیک ہے نا آؤ چلو اچھا بھائی جان اسا تانوں آوے ناشتے تو بعد ملدے لیکن ناشتے والی جگہ تساں نہیں دکھائی تانوں موٹھ لیندے کھڑوتے ہیں آؤ مشین دے وچ موٹھ دینے ہیں سوال پر گھاس شاہ دکھانے تھانوں آؤ حسن تھائیں تے دیکھیں حسن بڑی گال پتہ کہ ہے بھائی ہاں جوان تجھے سی بھائی ولاگ ہے بولو ہے کیمرہ مین بھی ہے پیا ٹھیک ہے ایک ہی ڈوئی آیا کھڑوتا ہے یہ میرا بھرا ہے پیا مردار دیکھیں مجھے واٹر دیکھ دینا بابا جی کا ٹھلو بابا جی کا ٹھلو گالی نہیں کرنی ہے فیملی دیکھتی ہے ولاگ اب میں گالی نہیں دے سکتا ورنہ ایسی ایسی گالی آتی ہے نا ایسی ایسی گالی فیملی ولاگ دے دی اماں بہن پہ آ جاتا اماں بہن پہ آ جائے گا تھوڑا جگہ میں اتنے آگاڑی تھت ہیں اچھا بھائی جان تو ویلو کے چاند ہی نام ہے میرا بھرا جانا تو آخا پہ تو ملانے ابا تو میرا مل گیا اے میرا ملیر بھی ہے پھپھیر سوری پھپھیر پھپھے تے گھر والا تے میرا بنویا ہی ہے پیا ٹھیک ہے چلو اوکے چلو جو میں کہا شہر تے لے لوں ٹوپی ٹوپی لا کے تو چبلا نہ مار والے چبلا مرنا پیا یار گالی نہیں کرنی اچھا تے دوجا یار گال پتہ کہ بھائی دیہات کا ماحول چیک کرا سا ہونا ہے ودے بننے تے جتھوں نہ لانگا جاتا ہے نہ کاپا جاتا ہے تے پچھو مکائی ہے کمان ہے جوار ہے ایویں جوار بدنام ہوندی ہے جوار ہی واسطے بدنام ہوندی ہے بھئی چھاپڑا کا چھا کر دی تھی نہیں جوار دے جل چھوٹی چھوٹی ہے ولائے وڈی تھی سی ولائے بئی وڈی تھی سی ولائے نو تے لگدی چھلی والا پا کھاسوں کلی کلی بنی چھلی تے دوجا بڑی یار چاسا نہیں پئی ایمان نال تساں ہی آؤ ایتھے گھومن پھرن آؤ تے اپنی محبت نہیں کھاؤ سا کوئی دوجا بیا یار تمہیں دسو تساں تھتھے ہی نہیں بول سکتے گونگے ساری زبان کیا نہیں زبان ساری زبان کنڈے والے ماحول شول کیا ماحول سارے سامنے چاس آ گئی دیہاتی ماحول ایسا دنڈو چھوڑ گیا ایک منٹ دے تصویر بنو ٹھنڈی ٹھنڈی چھاں ہوندی ہے سکون ماحول ہوندا ہے اچھا منجی پا کے سوتے رہو کوئی یعنی کہ ادھر مانجی پا کے سو سکتے ہیں مانجی اتنے بھائی جان نہ پکھیاں دی لوڑ ہے نہ کہیں شہر دی لوڑ ہے اچھا ماحول نال بھائی جان سمو اٹھو بہو اچھا اتنے کوئی پردے داری نہیں کوئی رواج چل ہم لوکیشن چینج کرو
ਅੱਛਾ ਯਾਰ ਇਹ ਦੱਸੇ ਮੋਹਲਾ ਕੇ ਛਦੇ ਪਿਆ भाई जान कमान दे विच ज्वार श्वार च कुत्ते शुत्ते निकल आवन कोई गिदड़ आ वने कोई कुत्ते शुत्ते निकल आवे गाल सही आता भी कुत्ते शुत्ते हाँ हाँ ठीक है ना कोई डंगर शंगर गाज वाला आवे उन्हां को चिकन वास्ते अच्छा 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 कणक वगैरह खराब न थी वे ठीक है दाने भर वेंदा अच्छा यानी कि हम कुत्ते कढण वास्ते थोड़ा जे छोटा ही देखा मैं नहीं भाईजान मेरा छोटा है मेरा छोटा कुत्ते कटेगा कणा की जो कुत्ते भजान यानी ये कुत्ते ये कुत्ता यानी कि भजांदा ही वेला और जगह तू भाई कमान दे गाल कोई में डंगर शंकर जी में वाड़ वने तुम्हारे घर डिप्टी लगी हुई है जी में तुम्हारे घर कोई सवाड़ वने ठीक है ओही कढण वास्ते हाजिर है तुम्हारा अपना घर है ते मां बैठी वे या बहन बैठी वे भी आगे जगह आते आप ता दगड़ो तो परले घर काट सकते हैं कोई बिया आखरे उनके घर काट बाकी क्या करो पिछ सारे तो छली वाला ही नजर आंदा पियो छली वाला नहीं सही गोल गप्पे वाला है गोल गप्पे आओ एकदम विवर छली साइकिल गोल छली नहीं गोल गप्पे ने मारना जरा कैमरा मारना जरा वेच कर दे ते बाकी यार उम्मीद है तो ना ये ध्यान दी चास जेड़ी बड़ी मजेदार चासी तो बढ़िया सी ते बाकी तोले विराट दा तो आपको पता ही है पिया कि खड़े हालात नाल है सांपड़ा हथियार चाग आपको पता रहे कि तुम्हारा विराट जेड़ा है पिया ना है पिया लंगड़ा ते टोर तो नहीं सकता खैर नाल पट्टी डॉक्टर ने खोल दी है ये सारी लात की कंडीशन है बेटा को नजर आई वैसी ते वाली भाईजान जेड़ा भाई लंगड़ा है पे को सुरकार रंदा है अबला ही मरी नहीं कीड़ा छेड़ा आवे अच्छा ते दूजा अगर आज दा विलाग भागो अच्छा लगा हो तो भाईजान लाइक सब्सक्राइब ते अपना कमेंट च इजहार कर दे सो ते बाकी यार तुम सब्सक्राइब करो दबा के भाईजान ते सपोर्ट करो यार अपने विराग बोलने ते बंदे लंगड़ा है पिया ते आने वाले वक्त भाषा तुम्हें कदर नहीं जान दे इंशाल्लाह एक दिहाड़ा आसी तो मेरे को सेल्फी मंगसो तो मैं देवन वास्ते तैयार हो सेल्फी टल्ली के पत्तन को बांट देगा ओके बाय बाय अल्लाह ते खाए ना करना व्लॉग दा एंड वाला क्लिप में लाजमी देख के मैंने हुन 2 मिनट तक खूबसूरत करके मिलसूं कल एक नवे व्लॉग दे नाल ताबता के लिए अल्लाह हाफिज़ बाय बाय